منگا دا خبر سواب اجتماع کے اوشو اس بیا پر زو نن سہر روانم دا غرزندی اجتماع لا دلاچی بنو پاگ روڈ باندی ورپسی پشاور اجتماع وا ما غدوارو زائیو تا مائی ڈائرے کی لکلیو منگا سواب انٹرچینج تر او رسیدو پا انٹرچینج باندی دا پولیس ناکا دا آگا دا پولیس ناکے والا منگ سر ملاو شو ویر منگ سر چے اس کئی نور خبر مبری اکڑی چونکہ اکثر تگ را تگ وی نو تعلق دے ٹولو سرا اگی نچ منگ سنگ موٹر وی تشو نو دا ڈاگئی فہیم نو می یو دغو دو گلو والا ما دا وکی دا یو عزیز الدین و دا دوار چو دا دا موٹر وی پولیس کی و دا زمون پولیس نو گر دا پا دی خبر ذہن کی دا خبر کی دی زا ٹول معاملہ تاستمکی تک دم دا موٹر وی دا غا پولیس والا ما تا وی چی گاڑے ادر وی ما دی ملگری گاڑے ادر وی اگوی زا تاسو لپرچہ در کوم ولی و پرچہ راکے ویستاسو گاڑی نمبر پلیٹی توری دی ما ورطوی ورجنل نمبر پلیٹی دا دی پرتی دی پا مجبوری داوی زمون گاڑی دا پاکستان اربوٹ کی گرزی پا میاش کے کم از کم 15,000-14,000 کلومیٹر گرزی میں دا ڈائری ہو گورا نو زمون گاڑی ہر زی ولاڑی اکثر تی خلق نمبر پلیٹو شو گئی نو بیا یوی محکمی تا بلی محکمی تا یو لانجا جوڑی نو ما آگا تاوی میں مربانی ہوکا ورجنل نمبر پلیٹی دا دی پرتی دی نو چو ورجنل پرتی دی انتو منگا پرچا والی راکے پا دی کہ اچانک ماو کا تلگی کنور گاڑی تیرے دل توری نمبر پلیٹی ہوئی پی ما ورطوی دغا والی نو ادرے دغا وقت دا خبر اوکڑا وی تاسو نو ادرو لی پا زور میں ادرو لی دا نور نو ادرو ما ورطوی میں لکا ما تخکاری چرتا نور اس مسئلہ دا کاقیدی اس مسئلہ نو خیر باس با پاگی بانیو کو اگا وینا دا عقیدی مسئلہ نو دا گتا میں ادرو لی دا نور نو ادرو منش مارل پیندر لس گاڑی تیر شو یویم نو ادرو لو گویا یو بدماشی تا خبر لارا ما ورطوی زستا فائن ندر کو ما تیوی فائن براکیزا لگاڑی بندو ما ورطا گاڑی بند کم ہے پریمی خودو او زما گنمینان چو ما تزل تا ولارو نما سر یو زور کرنینو نما غتوی تخپل تو پک راوالا ما خپل را واغستو نزا چیزو بل گاڑی کی بور شده من تاسو تا میں پری خودو چی اگی تا ما دا ہوئی نو چی اگا زما پا دی ترخ کی تو پک ولی دو اگی تصویری ہوئی استو نو اگی مخ کی دا غتا موٹروی تا ورکلو من را روانو اس کو موٹروی دو دنیا فورسز دی خود تون موٹروی والو او دا تو پک تاو دی او دا اشاری دی منگو دری دو محلے کسا دیشت گرد خونیم قدیم غرق کنو میں تاسو دی تاو دری دی داغی اگر ڈی ایس پی راگے وی زمان جستا سنا غٹ گیرہ دا میں بالکل تا گیرہ دا خو میں استاد اگا کم کس چیزا درو لیم اگر دا ختم نبوت پاکی دا گوری نکوئی گی میں اگر تماوی چیزو من دا ختم نبوت دوائی جلسی ری اگر روانیو اگر وی چیزا بکی نیشتے بس قانونی کار روائی کو ماور دا وی چیز قانونی کار روائی بیا دا نور گاڑی ری او بل دوی من سر اوریجنل نمبر پلیٹی اسم دی گاڑی کی پرتی ری خیر بہرحال اگر کسا دا اگر اگدولا اگدولا پولیس سر رابطی چالو کڑی پدی که ہیڈ کوارٹر دا کم دا موٹروے چی دے دا آگی ڈی ایس پی اگر ما سر رابطہ اکڑا ما اور دوی دا گا سی چل لے ما تیوی بس خبر ختمو دا گا فہیم او دا گا عزیز چیو دی پما ایف آئی آر اکڑا ایف آئی آر کے 506 او دا دنیا دفی ہو لکلے ما سر ملگرو رابطہ اکڑا ما لائے اکڑا بے روزے دل تا سوات ملگرو وی منگ روزو صحابہ حمد وعاب سیب دی منظر حسین سیب دی شیخ عزاز سیب دی عطا الحق درویش سیب دی ٹول ما سر رابطہ کیو اگر وی منگ صحابہ بندو ما ورطوی نا پیخور کی مفتی ندیم سیب مفتی اکبر علی سیب دو رابطی چالو کڑی عبد کمال سیب دی ما توی پیخور بندو ما ورطوی میں نا صرف مردان بندو صرف دی تدا خایو چی بائی ما آگا تدا ہوئی میں ظالما تازہ مولاو لی دم نتیل مولاو درے پھر اگا آگا ایف آئی آر سا خطرناک ہونے کڑو پروت تے اسم لو ایف آئی آر اکڑو لاور تانے والے رو وقتل اگی تماوی تا سر غزما سے اختلاف شتنا اگی وی یار جمونگا کتاسو لگی رہو نیو سو ریکویسٹو کو منگ دا معاملہ اس ختمو بیا پا دی که زمونگ ڈی آئی جی کاکا خیل سیب دی رابطہ اکڑا بیا زمونگ ڈی پیو زاہد سیب ڈاکٹر زاہد سیب رابطہ اکڑا بیا دا سوابے ایس پی پاگی کے پخپل را آگے بیا پاگی کے نورلمین خان دا سوابے ڈی ایس پی اگر آگے افتخار خان ڈی ایس پی اگر آگے ما سرکین آس تلمات وی دا خبر آدھا معاملہ مون تا پریدے ما وردوی میں برے کدا کسانم دا سے پری خودم زبا گر بیا ایف آئی آر کوم دی خلاف زبا قانونی جنگ کوم خو جنگ پریدم نہ گرے ما وردوی پریدم نہ گرے ما تغطی ہے اوز دا تاس تداویل وارم دا ذہن کے ما دا خبری تاس تزکا کولے چی زمان دا مردان ڈی آئی جی زمان دا مردان ڈی پی او زمان دا مردان تی انام جان خان یا دانو ڈی ایس پیز دے ٹولو ورسر رابطہ کڑی دا اور ٹولو بیزہ تکڑی دی